والله يا ابو محمد انا عندي قصيدة تعبتني من كثر ما القيتها، لكن مطلوبه مني والحوا علي في طلبها القصيدة. اقول هي في النعيم هل الصفر. اقول والنعم والنعم والله والنعم بك. اقول قال الذي ينظم على الطرس ببداع ابيات شعر من ضميره نخبها، مثايل يطرب لها كل سماع، ويقول صح لسان من هو كتبها، في مدح ربع صيتها بين الملاذاع، ربع عين اللي بها العز يبها. والنعم ونعم بك والله. في مدح ربع صيتها للملاذاع، ربع عين اللي بها العز يبها، ربع عين مزبنة كل مرتاع، ريف الضعيف ومن اللي جاء في طانبها، ربع عين نزحت كل طماع، أردت بها حظوظه عدو قربها، عاداتها يوم الوغى جيب الأقلاع، يوم انها نار تلافح لهبها، نعيم الياقيل يا نعيم الافزاع، في ساعة صوت العزاوي ندبها، وليا غدب الكون للنزل صعصاع، وثار عج الخيل حزت نشبها، هبوها للصفرة كما هبت سباع، واللي على الصيد تكاظ يبها. هبوها للصفرة كما هبت سباع، واللي على الصيد تكاظ يبها، تلاوح من فوق عجلات الازواع، سون على العادي سريعا طلبها، لحقت بهم في حزة شرها ثاع، وليرتقص فوق اللحاوي شنبها، بكفوفهم شالوا حليات الانواع، حوف الصوار اللي دقيق صوبها، اللي يثار الدخن دون الاقطاع، وتناطحت قوم وقوم سببها. اللي يثار الدخن دون الاقطاع، وتناطحت قوم وقوم سببها، توحيلها بين القبيلين صرصاع، كان الراعايد في المداري هضبها، وليشتبك في عجها كوع وذراع، واغنى عن رقاب الموازر كعبها، والموت حل ولا بقى منه ممناع، ولا عاد من حي يجنب عطبها. والموت حل ولا بقى منه ممناع، ولا عاد من حي يجنب عطبها، ردوا على بيض لها حد بتاع، جرد السيوف اللي رهيف حدبها، كم راس شيخ من على المتن ينزاع، كم جمعة ربعي يبيح وسلبها، حريبهم من فعلهم دوم ينلع، شر الهزيمة صوب روحها جلبها. حريبهم من فعلهم دوم يلع، شر الهزيمة صوب روحه جلبها، أسقوه ربعي بلقى سم لا فاع، وشاف المذلة عقب نار وطبها، ولا الخوي من دونها الروح ينباع، ما يلحقه ضيم الليال وتعبها، يضفو عليهم من الرخاء ثوب وقناع، وما بينهم زين المعاني كسبها. يضفو عليهم من الرخاء ثوب وقناع، وما بينهم زين المعاني كسبها، هل البيوت اللي مقاديمها شراع، مدهال للعاني وضيف لفبها، في جالها الهاك المطاليق الإعلاع، قولة هلا وارحب عوايد عربها. في جالها الهاك المطاليق الإعلاع، قولة هلا وارحب عوايد عربها، تلقى بها دلال المباهير ووساع، ونجر بعيدات المشاحي جذبها، كم مملح من فوقها السمن ينداع، بان يتل المسير شبابها. وكم مملح من فوقها السمن ينداع، بان يتل المسير شبابها، سوالف تشفى بها كبود وجاع، يكنها بالعد صافي ذهبها، هذا اسلوب عيم زينين الاطباع، ربعها للصفرة عريب نسبها، من دون قاصر في طويلين الابواع، باقي القبايل حافظين وجبها. والنعم. من دون قاصر في طويلين الابواع، باقي القبايل حافظين وجبها، فيها رجال اللي مشوا درب الاسناع، كل على الطاولة ركابه شعبها، وهذا كلام اللي ظهر قوله وشاع، ولد النعيم اللي بيوته نجبها، صلاة ربي عد ما مثل من طاع، واعداد ما هل المطر من سحبها. والله سلام.